طاووس ننك اللي إذا تابعك وإنا طاووس بن كيسان الأورنجر وحو اللي يهي وورينا يهي ننبع وحو ضليبو إلي أفر ويل أفر ويل بو ضلي مركاسو حانون صني أضيقي با حانون صني أضيقي مركو حانون صني أفر تيويل ميت كم بدها هاد الله وحو يري لابا أمان ميدين كدوني أريد أن أفرط أن أقول يعني كورجوغي سيئة قد قدنتي سيئة يعني جراجنتي سيئة تمريضنتي سيئة إنها لدين دائية ونحلك إنا إلا قفصين هدو وعلى الله وحي أساق وكتك أنا قادني وإما إنا أن أريد إيد ديسان ومانت أنو أن أريد كورجوغي قد قدية إلا أولينا وقت دعاية نحلك سنة أنا وحبكو يالني لماذا أميد يالبو hada dhalka ka qad ninkee yeelay oo adiga xoolo ka tagayay xoolahaadni warba ka qad ninkee yeelay way waxa la yiri adigu adiga kor joog oo gagadi oo intuu ka adu dhinto kor joog adu dhalkiisana ka qad hada waxa sidaa rabto waa looga kala tagi awl wuxuu rabay in loo daayo moqta marka adigii buu iska kor joogtay oo deena walba baari buu haay uu gagadistay adigii oo uu kor joogay oo waxa uu la mari karay buu la maray adiga waa dhintay fumaad markuu dhintay حال كاسو كبا حيدي سوق الكمية لأن دحال كي قولة دي كلا صدح لكلا ماسك غيب سر ننكي رؤيا اللوغو يمد بالي رؤيا اللوغو الله هذا مركز وحلو يري ايتي مكان كذا ورماشا تبلا انتا تكتو فخذ من منها يعني 100 دينار بقول دينار كقالة ماشا هشا هبلا تغو بقول دينار أرض كقالة بقول ذهب هو marka asagii waa sheekeynay qulta waxaan iri buri afiha baraka boqolka dinaar oo meesha aan ka qaadanayo kuwa baraka la mid tahay qaaluhu waxay yidhaahdeen buri laa maay baraka ma leh waa boqol waa lacag badan laakiin baraka ma leh waagu markuu bariyey buu xaaskiisii u sheegay sidaasaan arkay saasaa leelaya maxaan sameeyay halkii meen lacagka lacag ka qaada leelaya boqol dinaar markaan weydiiyo baraka ma leedahay anirina waxaa la yiri buri laa baraka ma leh markaasay tiri waro lacagta noo soo qaadiyo ku gadano on ku noolaana barakadeeda kamid ah noo soo qaadniyo lacag fa aba wudid ma qaadana yiri aniga wax baraka laan laygu sheegay ma qaadana fowtiya thaniyan mar labaad ba hadana loo imaaday habeenkii labaad iti makana kada meesha hebla atago fa khud min yaani minhu waxaad ka qaadata 10 dinaanir 10 shilin baa taale ka qaadale qultu waxaan iri buu dhaafiha baraka toban ka shilin toban barako lama yihiin qaaluhu waxay yidhaahdeen buri laa maya barako ma leh waagu markuu bariyey buu haddana xaaskiisa u sheegay war lacagtaa naga fakinay noo soo qaad lacagta awal baad boqol ka shilin naga fakisay waa diiday haddana wuxuu yihi waxaan barako lahayn anugu ma qaadan maradii saddexaad baa loo yimid markaasaa waxaa loo yidhi iti makaana kada fakud minhu dinaaran meesha hebla la yidhaa tago hal shilin oo dahaba ka qaado قلت وحان ربنا فيه بركة شيلن كشيلن بركة لما يهي قالوا وحي لأذين نعم وشيلن بركة يسرك قادم ماشي سمح مركو واقو بريان آذي بري ماشي شيلن كيبان كسو قاتيم شيلن مركة القرية الله يمد سوقا لا آذي وحان ربنا دوائنا كسو آذي قلنا شيلن كان سوقا مرا الله مركو سيئتا قي وسيئتا قي وحاكو هري منين لبا حبوه ملاي أوضا أو إيبا لبا حبوه ملاي يحمل حوطين لبا كلوم بوضا ورستاك بلاي ما غي جوغان بدينار لبدن لما كلا ريبا يا هل شيلين بي جوغا ساسا ها باقي شيلين كي قادو لويسي دينار بس لويسي ملاي بو سوقات غورو بو ليمي ماركي وا لا قلا هدا سو وين ملاي لا قلا سو ما حبدي هو ريس ماركو سلا او كلا دلاعي وها با دختا لا جره جوهر عجيب هو قالي ها با دختا لو كي كلو دلاعي ميد كلا دختا لا ادنا كدركي لو حبو جوهر oo hadday qiimaha ay ku fadhiyaan oo dhamma magaalada niskeeda ayaa dhexyaal bas hilibkiisii uu iska karsaday jawhartiira intuu dhigay isla markaa boqorkii marka meeshaan xukumayay yaa amar bixiyo wuxuu yidhi jawhar waa in la keena qaali oo aad u nafiisa baasi baa la raadiyey ninka moogay nin kaloo hayo ninka unbaa loogu yimi agtiis meeqaankaas war naga gadbaalay baashan meeqaad iga siinaysaa boqorkaa loo sheegayo markaas wuxuu ka siiyey 30 wiqran صدن جديد واحد لغور رأي بكسي صدن جديد العقل صار يمحض ماذا مركي لوجي بور كباش واركيد وحيد مدن وكلا مس ما مو ناقصنا إلا بأخت لها كان طول ما تانه النوع هذا وكلا هجرتي هلا هذه ما لا كانوا حاجة كلو لجيه لدي أصدق بالله ويدي وان هيا بورواتن
كم بالي لعقت على الجور لبن لابا جاي مركز عتيه ورصد جديد على جسي سما لحد جديد اللعق الجور على جسي تي لبن معكوا هلا عرنتاس برج أبيه بوكوا هلا ولدك يا والدك واكل الدوية هي بالي ده والدك المهود بركو يري هاي وحو مركز تقلبك يعني كجعل يا إلهي أبريا إنه إلهي برباري إنه ويدا إنه عبر جيسو دير هذا إنه وحفي عام نغضو ولدك والدك بركي دقوبان ويا أكتي سكو دقوبان محوطة من إنا يا إلهو إقا أستربولي يا والدك عبر جي إلهو يقول دير من هاي ننكي والدك سنة انت عبتي سي إلهي وأستريه إلهو عبتي إذا أستربولي وحجعلي إنه لبدو والد حضالة خلاص سوما أد بأكل دويهين بالي وحسنه ما ولدك والدك رسول كان صلى الله عليه وسلم أحاديث بدن أن الكواب كريم بر الوالدين كغورما مسلم يا بخاري وحي وريين صحيحين كودا إيكو وريين أبي هريرة صحابي قال لي هذا اللي قورني نبي صلى الله عليه وسلم نبا ويمت مركز وحي رسولك إلهي من أحق الناس بحسن صحابتي dadka ayaa ugu xaqnimo badan inaan si wanaagsan ula dhaqmo yaa igu xaqnimo badan dadka qaala wuxuu yiri nabiga ummuka hooyada summa qaala wuxuu yiri ninkii nabiga summa man buu yiri ninkii summa man yaa ku xigo qaala wuxuu yiri nabiga ummuka hooyada qaala wuxuu yiri ninkii summa man qaala wuxuu yiri nabiga ummuka hooyada صدح قرب النبي كعلي عليه الصلاه والسلام هو يدا حق يدا وين لبدا والد با ايغو حق كوله حدنا هو يدا حق يدا سي وين ياهي مركي حق برغا لمريو بر الوالدين مركي لا جوغو هو يدا لا هورمريا لانه واي كديبات بدي هو يدا قال وحي ثم من قال وحي النبي ثم ابوك ابها ايو مركي افراد ثم أدناك فأدناك قف قفك كاحل بعد أن حقك سيل لازم نقول لي قف قفك كاحل مركي المهن كورنتي سيد نبك الله لصوه مري مركي الله فيريو هو يدا حق نبك بدنيد بالي رادا حتى ومتك إلا بدو دي هدنا إسلو وين آذان هو يدا تبر درم بالي رادا مركي الله بقورب باب البر مركي الله مريو هو يدا حق وين أباهي هو يدا نبى النبي قويم صلى الله عليه وسلم فقال وحي يا رسول الله إن لي مالا وولدا رسولك إلهي وحولا قبا المرء وان لهي دعرب ذا ماله وإن أبي يريد أن يجتاح مالي أباهي بوحدون يا وحن يستطنب إلى قاد سألو كمان سوكر ها ما يسأل ربط إلمها قوة شغيس وحا هذا هي ستاناس كقادن يجربي حتى أنا قلنا إلمان له عربان له أبينا والله يا بابا أصنع عرور يرليه ده تقوي هذا هذا أبا هذا هذا عرور يرليه أنا قبل كوي ربع يجوا يوم كرين يا سوا مسيرة صدق أرن زابها مركب هو صدع وهذا هو رسول كلاه يو حروان زاد حوجا والله نهي إلمان والله هيد ده إلما حسوا ما يكفكر يا إلمان والله هيد أبا هذا وحدون يا بور أي يجتاح مالي يجتاح وحالي را إلا جرد قوي يا بور كل اللي إنه يجوا لقاط ربع حتى ساسان دعوة كاهيوة حنو نبي يقول جوابي أنت ومالك اللي أبيك أديك أي حولها هكذا أباها بايسكالي عزيزي سورة بهاية لاصل يا أنت ومالك لأبيك أبو النبي كيوة عليه الصلاة والسلام مالك لأبيك أبو النبي كيوة عليه الصلاة والسلام ابن ماجه بحديث كاورني مركا أباها إنا المصلحة الموياني دي إنا ترى هذا وحبا الشغيس كمالي الحولها أنا شغيس دي إنت كباح خلط ويساس شاني مركي لو كرنا يا محاضر هاي حوم هذا هاي دي بدن بالو الله سمر عبد الله بن عمر بقى وهو أركان إنه يدي إنتو حمبارة كعبة توافسين أيه وقف هادو عاجز يا هاي والله حمبارة سوما أما سرير بالو قالا هو يدي بو إنتو دور كساري بو توافسين يا مركز سو سافير وحوري عبد الله بن عمر أو مياد أركي نمبر هو يدي إن الحق هذا أوجدي هو يدي إن الحق هذا أوجدي سومر مركز وحوري خير بعض سميسة أحسنت وناك بعض سميسة حق هذا مجد كرتيد لكن خير بعض سميسة يقول بحاجة المال أي طبر ككوبو دي دربت أثارنا دربت أما يكون بارسنا أو سيدا انت أقول بغاد إنا دعلي إيه مود إيه نحضي نحضي انت أكلي هذا ولي قد كريم يقول
ذا أنت أصلاً قرنا بركة كده وسيسن ما بيجي كريتي لكن هناك بس ما يصير خير الله كسي يقول خير الله كسي والدك حق يسلم ما بيجي كره ولا لا حق والدك واحد لجود كرامها وحاكلية والله قربا إن هذا الأدعى يسلم هذا والد أنت تبرت على أنا بري وذات كده داش إن الرجال قلين كرتون يسكت اللي بدأ بالوالد والله واحد كرامه قولك وفعلك إن هذا أجل عسوان حتى يعني وحي هذا قبلنا إن حتى وحرب إن هذا الأول ناس تكو ترى مرنا بهذا الكهكور كين اللي بدأ الأول أو كنا شيوا لما دي والد أكون على هديبين عاصي هكون نغنين بر جوزه هك جابينين دعاء هذا كود دال ونا جوزه وهذا اللي ساسو أذون الدنيا آخر الله بدو وتكون اللي ساو في كل جزء من بلادي قصة تروي